اليوم مسرورة جدا للحصول على هذه الوجبات التي ستوزع على هؤلاء التلاميذ. نسأل الله سبحانه وتعالى أن يبارك في المتبرعين وأن يبارك في جمعية يتيملر وقفي وأن يبارك في كل من ساهم في تنفيذ هذا العمل النير. فنسأل الله سبحانه وتعالى أن يبارك فيهم جميعا وأن يجعل هذه الأعمال في ميزان حسناتهم إن شاء الله. فكما أدخلوا السرور في نفوس التلاميذ هنا، نسأل الله سبحانه وتعالى أن يدخل سرورا في نفس بيوتهم وأن يبارك لهم في كل أعمالهم وفي كل عائلاتهم إن شاء الله. فحقيقة مسرورة جدا، فنقول اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم واجعل هذه الأعمال في ميزان حسناتهم من جميع يا رب العالمين. اللهم بارك لنا وعنا وإياهم على البر والإحسان، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. Dayɛlɛ yɛrɛ de, an ka sariya yɛrɛ don ye. Olu t'a dɔn fɛn min b'a kɔnɔ. N'i m'a dayɛlɛ, i tɛ fɛn min b'a kɔnɔ.